التصوير والمونتاج أمير بغداد. صار طراقي عشق الثور بس مو مثل طرقاعتي، رايد يعلم للحكي يكشف قبل بحكايتي. جوابك يم محمد وهاب، جوابك هنا خلي. صار الطراقي عشق الثور بس مو مثل طرقاعتي، رايد يعلمني الحكي يكشف قبل بحكايتي. والدنيا ما جرت عديل شي بيضة كلش غايتي، وخلصت مشوار العمر ما طاخ راس لي بشر، خلصت مشوار العمر ما طاخ راس لي بشر. صحانة أطعن بالظهر بس بورد مو شبحتي، وياهل يسوي سوايتي. يا يابا يا يابا يا يابا يا يابا يا يابا يا يابا يا ابويا، البطن ما شابه حيتكبر عليش، يا يابا البطن ما شابه حيتكبر عليش، وليش يتعافى البشر لو دجل ريش، الما يعرف يفوج لا يفوت على ماي. ما شاء الله. البطن ما على التنور. البطن ما شابه حيتكبر عليش، وليش يتعايف البشر لو دجل ريش، عم الما يعرف يفوج لا يفوت على ماي، يروح ويا الراج ما يلقى لقيش. نرجع للعريس. ارجع للدرس الاول. ابو جاسم يا بلو ما زين شاب يدك ولا طبه، لو ما زين شاب يدك ولا طبه، وزادك عيب ابوك كونك الصبه. وعايده لو ما زين شاب يدك ولا طبه، وزادك عيب ابوك كونك الصبه، جبت عمرك ركض تركض لا يا ذو هاد، ولا فد يوم صاير بالظهر حربه. انا بالخيط. انا بالخيط ملظم خرز لا ضيم دمع، وش بيك بك يا جفن؟ انا بالخيط ملظم خرز لا ضيم دمع، وش بيك بك يا جفن؟ لا ضيم لجن اليوم لا هم يظل لا ضيم، عيد وفرحة معرسين بي. املح املح اريد املح. الجمني انا شفته بك على اخوه الله يرحمه. تسلم. الجمني جروحي لكن لا قلت انسى، وجعهن ولا خلي حلوقهن خرسه. الليلة ويا الفرح الليلة ويا الفرح نقضيها تسيورات، مو وقت الحزن وعزازنا معرسه. الجمن جروح لكن لا قلت انسى، وجعهن ولا خلي حلوقهن خرسه. الليلة ويا الفرح نقضيها تسيورات، مو وقت الحزن وعزازنا معرسه. حط صويحبك قبلك كبير تصير. اكيد الله. حط صويحبك قبلك كبير تصير، ترى بنادم بربعه يحصل الراده. وخل كل شي بمكانه، وافهم التلميذ ما ترهم يبيع دروس لاستاذه. فعلا فعلا. حلو. حتى صويحبك قبلك كبير تصير. دايما نحن. الله يحفظك. ترى ابن ادم بربعه يحصل الراده، وخل كل شي بمكانه، وافهم التلميذ ما ترهم يبيع دروس لاستاذه، ولا تنغرش حصل من طغى فرحان، لا تنغرش حصل من طغى فرحان، خسر كل شي يملكه وكل شي ما فاده. قيس رواحتك بالمثلك من تقيس، ما ترهم الجند تقيسه بالقاده. قيس رواحتك. حلو. قيس رواحتك بالمثلك من تقيس، ما ترهم الجند تقيسه. هذا عم قائد الرجال، ما اليوم ولا البارحه. اسم هذا اسم ابو معمر. قيس رواحتك بالمثلك من تقيس، ما ترهم الجند تقيسه بالقاده، وموش بكل مكان اول تريد تصير، تتعير لو انجدمت عالساعه. مبدع. قيس رواحتك بالمثلك من تقيس، ما ترهم الجند تقيسه بالقاده، وموش بكل مكان اول تريد تصير، تتعير لو انجدمت عالساده. اذا مالك عرف بالليل تنطر للعرج بالك، وحذرك لا تذم سجين وانت مهزل احبالك، يا الملتهب العنقود الوادم باقت سلالك. يا الملتهب العنقود. هذا شعر. احنا هذا الحكي نتسلى، ما مقصود. حلو حلو. ما مجدت روحي ولا قلت انا يا ابن صيهود، ما مجدت روحي ولا قلت انا اللي يصغر خجل لو لاقى خوان، لكن مرات قوة انجبر واختار، من اشوف ان الرعيع مطلع لسانه، اذا شفت الحكي يجدح وما ويثور، قول ابن النبيع مسرفن ردانه. اذا شفت الحكي يجدح وما ويثور، قول ابن النبيع مسرفن ردانه، مرات انعزل خاطر مكان يصير، مرات انعزل خاطر مكان يصير، لابن ولايتي ويتلالى عنوانه، انا مثل القمر كل ما يضم الغيم، الى ساعه اللي يرد ويترسم كانه. محمد انا على الهزبر اشوفه يشيخ وبالحصين، على الهزبر على الهزبر، على الهزبر. لا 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 لا، نريد نفرح، نريد نفرح. على الهزبر اشوفه شنو شامه ونقطع الصوبه، هذول التنبتيه، هذول التنبتيه، وبسنت الواحد. الهزبر ظل متحير والجربوع يعيل عليه، لا تصير براسه واحد عارفه، ولا تسولف بعد باسم الطايفه. تسلم ابو زياد. لا تصير براسه واحد عارفه، ولا تسولف بعد باسم الطايفه، ولا تسولف بالفرض وتقل قال وانت حتى تشوفها ما شايفه. انا سامع بالشعر تزحف الناس وانت حتى سويلفاتك زاحف. لا تصير براس ابو معيش وعطا، لا تصير براس ابو معيش وعطا، واللي ما يفهم حكينا هذا. ياهو الورطة، تلقى بالميدان حكمة وبكلام اخذ وعطى، لكن خربت يا رفاقة وخربتها المزعطة. لا تناقش جاهل احذر لو تزعم رابطة، والثقيل ما شرب وما يماشي. لك يا مش كثر ندمات جامع بدليلي وحط بدي جفاك. ابو عبير على راس ابو عبير. ابو عبير ابو عبير جمهور لا كلاك اسلم حسن اسلم خوي لك يا ما يا ما يا ما ايش كثر لوعات جامع بدليل وحاط بدا يجفاك. جامع بدليل وحاط بدا يجفاك. جامع جامع اخويا مجيد وعلي صرت بغيابك مثل جامع خويا فضي، وحتى المؤذن كايت بيه. اكو بذي ذكرني بيه حمود العقابي. اي ورانا سيد. اي تدلل، هو انا حازنك حتى تصلي. حمودي بس ما تحزن بحكايتي لا تظن، بس ما تخويا واغني لك هديل الطير، بس ما أون وانحاب تظن تعب دهر يلعب دمع وعيون ركض مجنون جقارة وحط يم مسجون. حزن عاشر شخص هاجر دمع عاجر وجاهه وليد، بس مات يبرأ اخوي اقل بهواهم هاي بي. تاج راس السيد. عيد عيد عيد. حزين حزين تسلم يسلم راعي السلام. حزن بحكايتي لا تظن، بس مات خويا واغني لك هديل الطير، بس ما تون وانحب تظن اتعب وقت يلعب حماد دمع وعيون ركض مجنون جقاره وحطني يم مسجون دمع عاجر عفوا حزن عاشر شخص هاجر دمع عاجر وجاهه وليد، بس ما تقلع بهواكم هاي بيا محتاجهم حاجة نفس خدمتك. والله يا ابو عبير محتاجهم حاجة نفس للغرقان، حاجة الما عنده اخو يبقى وحيد، ومحتاجهم حاجة نعش رادمتون، حاجة لطم ثجلة وتدج على الحيط، ويا محتاج حاجة نفس يا حسين. راحت نفس للغرقان. والله حاجة الما عنده اخو او يبقى وحيد، محتاجهم حاجتنا عشرات التون، حاجتنا طمتجله وتدج على الحيد، حاجة اخت مهضومة وابن امها كحيل، حاجة حاجة اخيت مهضومة وابن امها كحيل كحيل، مدفون برض المقبرة كم صنديد، والله كم عن جمالاحت ونالت دنياك يا ابو عبير، وكم بتردين ملايات العنيد، والله كم بتردين عبير، كم بتردين ملاويات العنيد. حد ما.